سارنگ ڀاء، هريان ڀريان ناراض مه ٿي. ڀورا مان مان ناراض ڪونه ٿو ٿيان. سارنگ ڀاء، اسان جهيڙي جي ارادي سان اتي ڪين وياسين. او سلوڙي وارا پنڊ اچي اسان جي ڪنڌ ۾ پيا. بس. پوء اسان به گهٽ ڪين ڪئي. مان قانوني طور تي هن ڊيم واري مسئلي کي حل ڪندس. الله ڪندو ڊيم ٺهي ويندي. سارنگ ڀاء، اسين انهن سان وڙهڻ ڪين وياسين. بس ائين اوچتو جهيڙو ٿي پيو. باقي ان وڏي تلاء جو ته ذڪر ئي ڪين ٿيو. ڀورا منهنجو مطلب اهو آهي ته ڪم ٿيڻ تائين اسان کي احتياط ڪرڻو پوندو. اي سارنگ ڀاء، اڳرائي اسان ڪين ڪنداسين. ها، باقي هلي اچي اسان جي ڪنڌ ۾ پيا نه ته اسين ڪو نه گهٽ ڪنداسين. مان توهان کي هروڀرو اهو به ڪونه ٿو چوان ته هنن جي آڏو ڪنڌ جهڪائي هلو. هائو، ۽ هاڻي ڪئي نه مڙئي واري ڳالهه. ۽ اسان وٽ محبت جو جواب محبت سين هوندو ۽ نفرت جو جواب نفرت سين هوندو. ڀورا چنيسر ڀلي ڪيترو به زور لڳائي، اسان به پنهنجي ڪوشش ڪندا رهنداسين. پوء ڏسون ٿا ته ڪير ٿو کٽي يا ڪير ٿو هارائي. اي چڱو سارنگ ابا، اي آئون هلان ٿو. وڌيڪ جيڪي ٿيو ان کي منهن ڏبو. مزري، سي ته مون کي به خبر هئي ته تون هتي ڊيم ٺاهڻ ڪين ڏيندين ها. اي منشي، ڪي دفعا اهڙا ڪم منهنجي هڪ فون تي بند ٿي ويندا آهن. هائو مزري، سي ته آهي. هاڻي ٻيو آن سان مشورو ڪرڻو آهي منشي. ڪهڙو مشورو مزري؟ اي سورو سارنگو هڪ جي ٻي ڇڏي ڪيم ٿو. سي ته آن کي خبر آهي. هائو مزري هائو، اي ته مون کي خبر آهي. ان سوري سارنگي کي ٺپ مارڻ ڪنا ٻي ڪا واهه ڪينهي. هائو هائو مزري تون سچو. ويچار ڪري مون کي سڻايو ته ڪي ڪجي؟ اي ڪم آهي ته ڏکيو پر ڪوشش ڪبي مزري هائو. منشي، تو اهو چيو پڄائڻ لاء ته اهو ڪم ڏکيو آهي. پر مزري. اي ڪم منهنجي لاء ذرو به ڏکيو ڪينهي. هن سوري سارنگي کي آن اک ڇنڀ ۾ ختم ڪرائي سگهان ٿو. هائو مزري هائو، تون به وڏو کپور آهين، اي ڪم ته تون ڪري سگهين ٿو. هائو. سارنگي کي مارڻ لاء ڪو نه ڪو ترڪٽ ڪرڻو پوندو منشي. هائو مزري، ڪو نه ڪو حيلو ڪيون ٿا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.